قطر ترحب بكم. قطر welcomes you. welcome in قطر. قطر شامدید کرتا ہے آپ سب کو. قطر وہ سویت لابیا وینیو. قطر لے کے ایورکم سواگت. قطر وا انا تا او سویتی کانگے شروع. قطر آپ کا سواگت کرتا ہے. قطر انگلے انبودن ورویر کرتا. قطر welcomes you. سلام سجاترا قطر mengalung-alungkan kedatangan anda. Bula sedoma قطر membuai. قطر راجیٹ سادریم پلیگانیمو. قطر لیدا لابیانزانیتا. ویلکم ڈی ٹاک 2018. ڈی ٹاک 2018.